الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی دھرنہ ءِ شریک غیرت مندیں براتاں، نوجواناں، کماشاں، اللہ پاک ءِ شکر ادا کنیں کہ اللہ پاک ءِ مدد و نصرت ءَ گوں شش روچ ما مکمل کو، 94 روچ بچتا انشاءاللہ۔ برباد گلستاں کرنے میں ایک ہی الو کافی ہے، ہر شاخ پہ الو بیٹھا ہے، انجام گلستاں کیا ہوگا؟ حبیب جالب یک انقلابی شاعرے، آ گوشی، خاک میں مل گئے نگینے لوگ، حکمران بن گئے کمینے لوگ۔ اے من گوشگا نہ، حبیب جالب گوشگا۔ مئے تحریک احتجاج ہما بنکی حق، ہما حقوق کہ آئین پاکستان مارا دنتے، ہما حق ءَ لوٹگا ایں۔ یہ جو ہمارا احتجاج ہے، اس احتجاج کا مقصد ہم وہی حقوق، وہی مطالبات ہم حکومت سے مانگ رہے ہیں، اور آج جو حکومت کا تابوت ہمارے سامنے موجود ہے، زندہ حکمران تو پورا پاکستان کے تو ویسے وزیر اعظم ہاؤس میں بھی ایک میت ہے، ایوان صدر میں بھی ایک لاش ہے، وزرائے اعلیٰ ہاؤسز میں بھی لاشیں ہیں۔ آج ہم نے کندھے پہ اٹھا کے لایا حکومت بلوچستان کے تابوت جو ہمارے سامنے پڑا ہوا ہے کہ یہ تابوت ہے، لاش ہے۔ ہم دنیا کو، پاکستان کو یہ بتا رہے ہیں کہ ہم کیا چاہتے ہیں، ہمارے مطالبات کیا ہیں۔ اتنے معصوم مطالبے ہیں۔ ہم حکومت سے موٹر وے نہیں مانگ رہے ہیں، اعلان گوادر، اعلان مکران، اعلان بلوچستان۔ وہ حکومت پاکستان سے، میں پاکستان کے لوگوں سے بات کر رہا ہوں، اسلام آباد والوں سے، پشاور والوں سے، کراچی والوں سے، پورے پاکستان کے غیرت مند عوام سے کہ ہم کیا چاہتے ہیں، ہمارے مطالبات کیا ہیں۔ ہم موٹر وے نہیں مانگ رہے، جو اسلام آباد سے کراچی تک بنا ہے، ہم موٹر وے نہیں مانگ رہے حکومت پاکستان سے۔ ہم گرین اورنج ٹرین نہیں مانگ رہے ہیں، جو لاہور میں سی پیک پروجیکٹ میں لاہور میں جو بنایا گیا ہے، ہم اورنج ٹرین نہیں مانگ رہے۔ ہم جدید ہاسپٹل نہیں مانگ رہے۔ من بے ہیال بیتاں، وہ شمارا مبارکباد دیاں، کریڈٹ دیاں کہ مرچی جی ڈی اے ہاسپٹل انڈس ہاسپٹل ءِ حوالہ کنگ بیتا کہ گوادر ءِ عوام بنیادی سہولیات علاج ءِ آئی ءَ برساں۔ ایشی ءِ کریڈٹ، ایشی ءِ سہرا ضلع گوادر ءِ غیرت مند عوام ءِ جد و جہد ءَ رو۔ ضلع گوادر ءِ عوام ءِ جد و جہد ءَ رو۔ ضلع گوادر ءِ عوام ءِ جد و جہد ءِ بدولت۔ کریڈٹ کئے زیرگا ایں؟ 40 سال ٹولا۔ تو 40 سال ساری اسپتال نہ بنائینتا۔ اے سال یکے سال ءَ یل دے نی دو ماہ ءَ۔ تو 40 سال ادا اقتدار ءِ سرا ئے، 40 سال۔ 40 سال ءَ بعد انڈس ءَ وت دئیگا نہ، انڈس والے دئیگا انت، فیس بک گئتا، مبارک باد، مبارک باد۔ 40 سال بعد عوام احتجاجا آ بھی وت کنگا نہ، خیراتی ادارے دئیگا انت۔ حکومت وت باید کوپے آپ توکا بمری، دئیگا انت پرائیویٹ ادارہ یا خیراتی ادارہ یا گلے انڈسا دئیگا ہے، انڈس سرکاری ہو نہیں۔ دومی شمارا مبارک باد مرچی دیاں۔ مئے سول اسپتال ءِ نام بدلی بیتا، میر عبدالغفور کلمتی اسپتال بنتا۔ شمارا مبارک بہ بی۔ ہرچی تپی بی، ہرچی آ تپکے گوادر والے ہاں، اسپتال ءَ بپتری یا میر عبدالغفور بوشی تپ رو۔ مبارک باد۔ من دگہ مطالبہ ہی بھی کنا حکومت بلوچستان ءَ چے۔ ملا فاضل چوک ءَ بزگ ملا فاضل ءِ نام ءَ بھی بدلی کرے، میر عبدالغفور کلمتی چوک بکنے تے۔ ملا فاضل ءِ روح تڑپگا ہے اودا، یک کشا گٹر ہیں، آئی ءِ نام ءَ بدلی کرے۔ شمارا گوادر والے مبارک بہ بی۔ آئندہ ای انچو اگہ برواں، رندا بلوچستان ءِ نام ءَ ہم بدلی کناں، گوادر ءِ نام ءَ ہم بدلی کناں۔ مئے مطالبات، مئے مطالبات ہمیشہ۔ او مرچی بھی زانے، مرچی بھی ما 6 روچے ماستو نشتگیں، 6 روچے احتجاج ءَ۔ وتی کاروبار یل داتا، وتی قوم واسطہ تکلیف ہے، مارا فخر ہے تکلیف سرا۔ ہچ پشومانی شرمندگی مارا نہ، ہچ پریشان ما نہ، ہچ پریشان نہ۔ مرچی بھی ٹالر جیونیا بگر تا گڈانیا ٹالر موجود ہیں۔ حکومت بلوچستان، محکمہ فشریز بشمول حمل، اے بھتہ خوری کنگا ہیں۔ مرچی بھی بھتہ خوری کنگا ہیں۔ مرچی بھی ٹالرنگ کنگا ہیں۔ اف در نہ، اف نہ کنگا ہیں۔ ما ٹالر ہے کہ مئے دریا، ما اے موقع چیا، اے موقع چیا ما در نہ دا۔ ما انی 27 اکتوبر تاریخ ما چیا پسند کو، ہمیں واسطہ پسند کو، انی مئے دریا مئے غریبانی سیزن ہے، مئے ماہیگیرانی سیزن ہے۔ انی ما سختی مکنے، ظالم مئے دریا تاراج کنا، غریب کجا ورا؟ ما ہمے واسطہ مرچی اے ٹائم پسند کو کہ ما دریائے تاراج کنگا شا مئیلیں، سختی بکنیں۔ بلے مرچی بھی ٹالنگا۔ مئے سرا ہم سیاسی جماعتاں گوشاں، مئے سرا تنقید بکا، حق ترا۔ بکا تنقید، ما تنقیدا چہ مبرا نہ، بلے ٹرالنگ و آ نا، اشیا تو اختلاف نہ دارے نا۔ تو شے ٹرالنگ نے، تو ٹرالرانی حمایت ءَ ریلی کش کہ ٹرالر مافیا زندہ باد، ریلی کش۔ اگر تو گوشے ٹرالنگ آ، گڑا من مخالفت تو چیا کنے؟ چیا مخالفت ہے؟ تو زانے ٹرالنگ ءَ، تو زانے ماہیگیرانی سرا ظلم ہے۔ اگر منی طریقہ کار، مئے طریقہ کار ترا اختلاف آ، تو وت احتجاج بکن، تو وت دھرنے بدے، ڈی سی دفتر دیما بدے، دگہ چوکے بند کن، ایکسپریس وے تو گوشگا تو برو اودا نند، سیاسی جماعت برو اودا بنندا، ما ہمودا کایاں، منی کارکن ہمودا کایاں، تو برو آغاز کن، ما و بزدل ہیں، شما بہادر ہے۔ ما و یک چم سوریا بلکہ لوگا رہیں۔ شما و جدوجہد کریں، مجاہد ہے۔ شما برے ایکسپریس وے، ما و شت نکنی ترسگا، شما برے۔ شما زانے ٹرالنگا، شما زانے دریا تباہ کتا اشاں۔ شما نرے چیا؟ مئے مخالفت کنگا۔ ما مخالفت سجے سیاسی جماعت حکومت ءَ بکن، ہما 40 سال ءِ ٹولہ ءَ بکن کہ ضلع گوادر ءِ سرا مسلط ہیں۔ آیا مارا آپ، لین، تعلیم، علاج سجن ءَ چہ زبہر کتا، تو آئی ءِ مخالفت بکن یا مئے کن؟ مئے کنگا۔ پدا حمل ءِ تعریف ءَ، حمل ءِ ڈولیں مردم نے۔ حق دو تحریک مردہ باد یہ۔ 40 سال زاناں ما حکومت ءَ بیتگیں، 40 سال اقتدار ءَ ما بیتگیں، 40 سال ضلع گوادر ءَ تباہ ما کنگ ءَ ایں۔ مئے پہلا مطالبہ ہے کہ وہ لاپتہ نوجوان، اشی 3 ماہ اختر مینگل ءَ داتا۔ اختر مینگل ءَ لاپتہ افراد ءِ لواحقینانا 3 ماہ داتا کہ 3 ماہ ءِ تہا تئی نوجوان کایاں۔ بلے ما چارگ ءَ نوجوان انگا آیگا نہ ایں، یعنی بلوچستان ءِ گورنر بی این پی والے بنگا ایں۔ بی این پی والے گورنر بنگا ایں، پیسرا وفاقی وزیر، نی گورنر۔ چو مکہ اشانی سرا سودا بازی کنگا ایں۔ 3 ماہ انتظار کنے، ماہے و شو، دگہ 2 ماہ بچتا۔ انتظار کنے کہ مئے بیگواہ نوجوان کہ سردار اختر ءَ لاپتہ لواحقینانی گوما وعدہ کو کہ ما وفاقی حکومت، ما اے نوجواناں کارے۔ بس 3 ماہ ما لواحقین خاندان سجین انتظار کنے۔ چارے 3 ماہ تا کائیں نیائیں۔ معاہدہ کتگے کوئٹہ۔ ٹرالر، ٹرالر مرچی بھی بھتہ چلگا ایں، مرچی بھی نشتگیں بھتہ چلگا ایں۔ مذاق کنگا ایں، مئے گوما کہ ما نشتگیں، ما مذاق کنگا ایں۔ بھتہ چالو ایں، مرچی بھی بھتہ چالو ایں۔ ہچ شرم نہ ایتے کہ قوم احتجاج ایں۔ ہچ شرم نہ ایتے کہ مہلوک کوکار ایں۔ ہچ شرم نہ ایتے کہ ماہیگیر احتجاج آیاں۔ ہچ شرم نہ ایتے۔ ہمے حمل گوادر ءَ نی موجود ایں۔ تو یک پریس کانفرنسے بکن کہ ٹرالراں، ما قوم ماہیگیرانی ہمراہ ٹرالر برواں، یک پریس کانفرنسے بکن، یک بیانے بدے، یک احتجاجے بکن کہ ٹرالر برواں، ٹرالر قبول نیاں، ما احتجاج کنیں۔ تو بی این پی قوم پرستے ئے، تو قوم پرستے ئے۔ دومی بارڈر، بارڈر ءِ کہ کاروبار آزاد بہ بی، بارڈر ءِ فائدہ کیا رسگا؟ کوسٹ گارڈ، ایف سی، اے دوئینانی مافیا۔ کنٹانی ءَ یک مافیا ئے، پدا کنٹانی ءَ بغیر تک ناکہ کاڑی تک پورا مافیا۔ پورا کوسٹ گارڈ ءِ چین۔ یعقوب ءَ کیچ ءَ گو کہ ہفتگے 3 کروڑ، پنجگور ءَ باریں ہفتگے چکا۔ او ادا کوسٹ گارڈ، کوسٹ گارڈ ءَ بھی تو حساب ءَ بکن، تو اودا 300 گو، ادا باریں 600 و 700 و 800، 1000، 2000 گاڑی با۔ ہر گاڑی ءَ کوسٹ گارڈ ءَ مردم داشتا۔ اشکنگا عبدالرزاق نامی یک ریٹائر فوجی ءِ بھتہ گروکے۔ آ بھتہ گے 60,000، 70,000، 80,000، 1 لاکھ، ہر گاڑی ءَ گے۔ اے زر کئیاں، کئی کرا رواں؟ اشاں کئے گے؟ پورا بھتہ خوری بارڈر ءَ بغیر تاکہ حب ءَ برو۔ حب چوکی ءَ نمت، حب چوکی ءَ گاڑیاں گوں رہیں۔ ہمے ہوٹل ءَ، کجا ہوٹل ایں؟ دارو ہوٹل، اودا بھی ہوٹل، دارو ہوٹل یا ایف سی اشتاتا، ڈرم بم ایرا، بساں گاڑیاں پیپ بھی ایرے۔ ایف سی پاسنجراں نچاری کہ یکے اسلحہ گوں۔ ایف سی گاڑیاں نچاری ترا منشیات گوں۔ پیپ ءَ تیار کن، ڈبے ءَ تیار کن، تیل کشی۔ لہتے پوجی گندے وہ توپ کنگا کہ تیل در بے۔ ہپتادی بیستی تیل کش، ایف سی ہمے پیم، کوسٹ گارڈ ہمے پیم، آباداں ہمے بارڈر ءِ کاروبار ءِ پشتا۔ او بلائیں تعدادے ءَ انتظامیہ، مئے گوادر انتظامیہ گوشی شپے 30 لکھ تیل گوادر ءَ چہ در کے، شپے 30 لکھ لیٹر تیل یک شپے در کے۔ وقتے 30 لکھ لیٹر تیل یک شپے گوادر ءَ در کے، من ترا سستا رسی؟ نہ رسی۔ فائدہ نے، فائدہ کوسٹ گارڈ زیری، ایف سی زیری، بھتہ آ زیراں۔ کنٹانی ءَ بغیر تاکہ برو ناکہ کاڑی تک۔ پورا بھتہ خوری چین ءِ ریٹ ءَ۔ پسنی زیرو پوائنٹ ءِ ریٹ الگ ایں، اتل ءِ الگ ایں، کنٹانی ءِ الگ ایں، ہر ایریا ءِ ریٹ آں۔ پورا کرنل جنرل آباد پہ گیا۔ ما سفر کنگے، ما تک بارڈر ءِ نندوکے مارا گران نہ رسی، بارڈر ءِ نندوکے مارا چیز سستا نہ رسی۔ بارڈر ءِ کاروبار ءَ آزاد کن، ایف سی ءِ مداخلت، آئی ءِ بھتہ خوری، کوسٹ گارڈ ءِ مداخلت، آئی ءِ بھتہ خوری، او کوسٹ گارڈ ءِ مافیا کہ کنٹانی ءَ مافیا استا، مافیا کنٹانی ءَ یا بارڈراں، ہمے یونین ءِ نام ءَ، کمیٹیانی نام ءَ، آل پارٹیز کمیٹیانی نام ءَ کہ مافیا استاں، پنجگور ءَ بیت، کیچ ءَ، گوادر ءَ، اے مافیا موجود آں، اے خاتمہ بہ باں۔ آزادانہ کراسنگ پوائنٹ ءَ پچ کنے، شناختی کارڈ ءِ سرا کاروبار ءَ بلے، کوسٹ گارڈ و ایف سی بھتہ خوری ءَ بند کنے، یک نظامے بنائینے تاکہ اشیاء سستا ہم بہ باں و کاروبار ہم بچلی، قوم ہزارہ تعداد ءَ مردم کاروبار ہم بکن، بلے بارڈر ءِ نندوکاں ایرانی چیز سستا بھی برساں۔ اے دوئیں ضلع انتظامیہ ءِ، مکران انتظامیہ ذمہ داری، مئے مطالبہ اے ناجائز ایں، اے ناجائز ایں گپاں۔ آواز نہیں۔ سیمی منشیات۔ منشیات یک بلوچ مسئلہ نہیں۔ منشیات بلوچ مسئلہ نہیں۔ منشیات بلوچ مسئلہ نہیں۔ تو یک سیاسی جماعت نامہ بگر، یک سیاسی جماعت نامہ بگر کہ منشیات سرا کارائیں۔ یکی نامہ بگرے۔ منشیات کہ بلوچ مسئلہ ہے، شما کار چیا نہ کنے؟ تحریک چیا نہ چلائنے؟ جدوجہد چیا نہ کنے؟ ریلی چیا نہ کشے؟ ہڑتال چیا نہ کنے؟ ماتانی لخت جگر، پتانی لخت جگر، چکانی مئے پت، مئے گوارانی لوگی، آئی منشیات ءَ تباہ و برباد کتگاں، لوگ مئے تباہ کتگاں، مئے قوم پروشتگاں، مئے مات ارسی کتگاں، مئے پتانی سرین پروشتا، مئے چک یتیم کتگاں، مئے گوار جنوزام کتگاں۔ اے منشیات چلگا، روچ روشنائی ءَ چلگا، کئے بند کنتے؟ مئے مطالبات ناجائز ایں؟ ما ناجائز مطالبہ کنگا ایں؟ چیا نہ کنیے؟ چیا منشیات ءِ اڈہ ءَ ختم نہ کنے؟ چیا منشیات ءِ اڈہ ءَ ختم نہ کنے؟ ما اے گپا جنگے تو پوج کارے کہ مئے طاقت ءَ دھمکی دے۔ اگاں مئے اے عمل گوش بداری، ما سوبی بی گو۔ سردار اختر وڈے گے، قدوس بیزنجو جاؤے گے، تو گوادرے گے۔ اگاں منی یک کارکن یا تکلیف راس، تو مسکتا نہ تچے۔ تو مسکتا نہ تچے۔ اگاں تتکے، ما مسکتا کایاں۔ اگاں تتکے ما ویزا کناں، مسکت ءَ تئی لوگ ءَ گھیراؤ کناں۔ اگاں ادا پوج کشی بیت، ادا اگاں پولیس کشی بیت، منی یک براتے ءَ نقصان راست، یک کارکنے ءَ نقصان راست، ترا ما یل نہ دیں۔ تو یل نہ بے، تو گوادر ءَ چکر رہے، تو وی آئی پی پروٹوکول ءَ چکر رہے، تو گوں پولیس ءَ چکر رہے۔ منی یک کارکنے پولیس ءَ تکلیف دا، گڑا مئے جنگ و عمل کلمتی ءَ ایں۔ مئے جنگ و عمل ءَ ایں۔ ما قدوس نہ زانے، ما اختر نہ زانے، تئی گوما جنگ ایں، تئی قد ءَ و بئے۔ تو کجا سردار و نواب و میر ئے؟ تئی قد ءَ و بئے۔ تو سازش کنے، تو پوج کشی کنے، تو پولیس کشی کنے، دھرنے ءَ ختم کنے، دھمکی دے، سرپرستی کنے، قدوس تئی اشارے ءَ ناچ کن، ادارہ تئی اشارے ءَ ناچ کناں۔ اگاں مئے سرا، مئے دھرنا، مئے کارکن، اگاں تیرے وا، لٹے وا، تیرے وا، لٹے وا، مئے دھرنا ختم بیت۔ مارا کدی عمل گیش کا، عمل گیش کا، شما عمل گیش کا۔ مئے جنگ گوں ترا ایں گڑا۔ مرچی تو اودا، مرچی اسپتال ءَ قدوس ءِ تو تعریف کو تو برا، قدوس ءِ برات ئے، قدوس ءِ توصیف کنگا ئے۔ ویسے گوشے ما اپوزیشن ءَ، بلے قدوس بی این پی مینگل ءِ گے۔ بی این پی مینگل ءِ گے، باپ ءِ تعریف ءَ کنگا ئے۔ منافقت ءِ یک حدے بی۔ سیاست ءِ منافقت ءِ یک حدے بی۔ شما منافقت گوازینتا۔ بی این پی مینگل ءِ ایم پی اے ءِ باپ ءِ تعریف۔ پدا ہمے اختر ءَ چے گوشتا؟ باپ اس کا ہونا چاہیے جس کا باپ نہ ہو۔ قدوس شمے باپ ئے؟ قدوس ءِ گڑا تعریف تو چیا کنے؟ قدوس و باپ ئے گے۔ باپ کیا بنائینتا؟ کجا بنائینتا؟ اشی تعریف سردار اختر ءَ وت کتا۔ سردار اختر ءَ جا بجا وت گوشتا۔ جام کمال باپ ئے گے حراب ئے، قدوس باپ ئے گے شر ئے۔ اگے شما انگا دھرنا دئے؟ پوج آئے گے؟ پولیس اتکا؟ 1000 پولیس اتکا؟ ما ہوٹل والے ہم گوشاں کہ پیسے نقد بگرے، وام مکنے، پیسری پرنتے۔ وام مکنے۔ آ 5000 پولیس ئے، شمے انگا ورگ ہوٹل والا شمے پراں۔ اشانا نقد بگرے، وام مکنے۔ اور مزید پیداک ئے پولیس، بلے انشاءاللہ پلان بی سرا ما مشورہ انگا کنگا ایں۔ قوم ہم ہمے دعوت ایں، بیائے نی، نی بیا اے جنگ، اے جنگ ما اولی روچا گو، نی اے جنگ شکست آپشن نے، ناکامی آپشن نے۔ نی ما گریشانی گرا وتی حقا گرے لوگا رے۔ نی انچو نرے۔ اے کایاں؟ انشاءاللہ اے مئے احتجاج جاری ایں۔ شمئے ہمت، شمئے جذبہ مارا حوصلہ داں۔ نوجوانانی جذبہ مارا حوصلہ داں۔ کماشانی جذبہ مارا حوصلہ داں۔ مات و گوار لوگا دعا کنگایاں۔ مئے کماش مسجداں دعا کنگایاں۔ مئے گوار دعا کنگایاں۔ تاکہ بیت اللہ مردم مئے واسطہ دعا کنگایاں۔ تاکہ رائے ونڈا بزرگ مئے واسطہ دعا کنگایاں۔ ہر جاگے مئے واسطہ دعا بیگے۔ اللہ مئے ہمراہیں، ناکام ما نہ بے، ما تو کامیاب بے انشاءاللہ۔ کامیاب بے، کامیاب بے۔ جد و جہد توکا زندگی ئے۔ سال من ترا دا نندگ کپ۔ آ گوشی ما دمبرینے، حکومت گوشی اے دمبراں، ما ثابت کنے یک احتجاج انچیں ریکارڈے پیش دارے کہ ما دم نہ برے، ترا دم برینے۔ وت دم نہ برے، ترا۔